راڌي راڌي گووند راڌي راڌي. راڌي راڌي گووند راڌي راڌي شياما. راڌي راڌي گووند راڌي راڌي شياما. راڌي راڌي گووند راڌي راڌي شياما. راڌي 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 گووند راڌي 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 شياما. راڌي راڌي گووند راڌي راڌي شياما. मैं हूँ ना क्यों चिंता करता है, मेरे होते क्यों डरता है। कि मैं हूँ ना क्यों चिंता करता है, मेरे होते क्यों डरता है। जब श्याम प्रभु को देखा धीरज मैंने खोया। जब श्याम हरि को देखा धीरज मैंने खोया। लिपट गया चरणों से फूट फूट कर रोया। लिपट गया चरणों से फूट फूट कर रोया। ओ मुस्का कर हौले हौले मेरे आंसू पोछे बोले। मुस्का कर हौले हौले मेरे आंसू पोछे बोले। कि मैं हूँ ना क्यों चिंता करता है, मेरे होते क्यों डरता है। हरि बोल। कि मैं हूँ ना क्यों चिंता करता है, मेरे होते क्यों डरता है। एक रात दुखी मैं होके सो गया था रोते रोते। एक रात दुखी मैं होके सो गया था रोते रोते। सपने में शाम ने आकर कहा मुझको गले। सपने में शाम ने आकर कहा मुझको गले लगाकर। श्याम प्रभु ये बोले जो मेरी शरण में आया। श्याम प्रभु ये बोले जो मेरी शरण में आया। हार नहीं सकता वो तू काहे घबराया। हार नहीं सकता वो तू काहे घबराया। हाँ जिसको मैंने अपनाया उस पर है मेरी छाया। मैंने अपनाया उस पर है मेरी छाया। मैं हूँ ना क्यों चिंता करता है, मेरे होते क्यों डरता है। कि मैं हूँ ना हरि बोल। क्यों चिंता करता है, श्री राधे। मेरे होते क्यों डरता है। जब तप साधन न कोई सहारा। साधन न कोई सहारा। साधन संबल कृष्ण हमारा। साधन संबल कृष्ण हमारा। ओ कभी तो मिलेंगे गिरधर गोपाला। कभी तो मिलेंगे गिरधर गोपाला। के लिए है ये जीवन संभाला। जिनके लिए है ये जीवन संभाला। ओ आहा हा, दया करना है आदत उनकी। दया करना है आदत उनकी। याद रखेंगे अपने जन की। याद रखेंगे अपने जन की। ओ कभी तो मिलेंगे गिरधर गोपाला। तो मिलेंगे श्री राधे गिरधर गोपाला। हो जिनके लिए है ये जीवन संभाला। जिनके लिए है ये जीवन संभाला। यारों का यार है दिलदार है। यारों का यार है, ओ मेरा दिलदार है। प्रीत निभाने के लिए वो सदा बेकरार है। यारों का यार है, ओ मेरा दिलदार है। यार है। शिव जी मन मंदिर में है जिनको बुलाते। शिव जी मन मंदिर में है जिनको बुलाते। भक्तों के पीछे वही दौड़े चले आते। भक्तों के पीछे वो भी दौड़े चले आते। भक्तों और भगवन की महिमा सदा से अपार है। यारों का यार है, ओ मेरा दिलदार है। यारों का यार है, ओ मेरा दिलदार है। यारों का यार है। राधे राधे श्याम राधे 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 श्याम राधे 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 श्याम राधे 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 श्याम राधे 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 श्याम राधे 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 श्याम राधे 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 श्याम राधे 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 श्याम राधे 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 श्याम राधे। ओम नमः शिवाय, हरि ओम नमः शिवाय। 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 ओम नमः शिवाय, ओम नमः शिवाय। ओम नमः शिवाय, हरि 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 ओम नमः। سڄي اها ليلا ڏسن پيا، گهمن پيا. اهي وڏا موجي ها، مزا وٺڻ وارا ها. چئو جئي سري ڪرشن. نارد جي پنهنجي هردي ۾ روپ جو وڏو اڀيمان کڻي ويٺا. مذاق ٿوري ناهي. وشنو ڀڳوان جي سندرتا مان وٺي آيو آهيان ته ائين پيا سمجهن ڪي مان ئي وشنو ڀڳوان جهڙو آهيان. مان وشنو ڀڳوان ناهيان پر اها ئي سندرتا مان کڻي ويٺو آهيان. وڃي لائين ۾ ويٺا. هاڻي شنڪر ڀڳوان جا گڻ به اتي اچي ويٺا. براهمڻ جي ويش ۾ ٿيڻ جي ڪري ڪوئي انهن جي چال کي سڃاڻي نه سگهيو. چئو هري رام. نارد جي کي ٻڌائي ٻڌائي ڪري اهي وينگيه وچن ٿا چون. يعني ٺٺولي ٿا ڪن، هسي مذاق. ڇا ٿا چون خبر اٿو؟ ڀڳوان هنن کي ڪيڏي نه سندرتا ڏني آ. ڀائي هن جي شوڀا ڏسي ڪري ته راجڪماري پڪ ريجهي ويندي. ۽ هري سمجهي ڪري، هريء جو هڪڙو سنسڪرت ۾ ارٿ هوندو آ هري يعني وشنو ڀڳوان ته آهن ئي، نارائڻ ڀڳوان ها نه، سري ڪرشن ڀڳوان، رام جي کي به هري چيو ويو آ، ليڪن هريء جو ٻيون ارٿ بانر به ٿيندو آ. چئو هري رام. ته ڀڳوان کي چيائين هري مک ڏي، ڀڳوان چيو هري مک ڏنو، نارد جي چيو وشنو ڀڳوان وارو، ڀڳوان ڏنو بندر وارو، هري نالو ته سچو ڪيو. هاڻي نارد جي مهاراج جو هري مک يعني بندر جهڙو چهرو، چئو هري رام. ڏسي ڪري اهي ٺٺولي ڪرڻ لڳا، هسي مذاق ڪرڻ لڳا. ڀائي بس هاڻي جئه مالا ته نارد جي جي گلي ۾ ئي پوڻي آ. چئو هري ڪرشن. راجڪماري ترنت راضي ٿي ويندي. هري مک ڏسي ڪري اوهو بس هاڻي خاص. انهن کي ئي چناء ڪندي. نارد منيء کي موهه ٿي رهيو، ڇو جو انهن جو من ٻئي جي هٿ ۾ هيو، ٻئي يعني مايا جي وش ۾. شو ڀڳوان جا گڻ پرسن ٿي ڪري کلي رهيا آهن، حالانڪه مني انهن جي اٽپٽي ڳالهيون ٻڌي به رهيا آهن، پر ٻڌي ايڏي ڀرم ۾ ائين ڀرجي وئي آ، ڪي انهن جي اهي ڳالهيون انهن جي سمجهه ۾ نٿي اچن. يعني انهن جي هسي مذاق به انهن کي پنهنجي تعريف لڳي رهي آهي نارد جيء کي. هاڻي ان وشيش چرتر کي ڪنهن نه سمجهيو. ڪيول راج ڪنيا نارد جيء جو اهو روپ ڏٺو ۽ بندر جهڙو منهن، ڀينڪر شرير ڏسندي ئي ان ڪنيا جي هردي ۾ غصو پيدا ٿي ويو. چئو هري رام. اهڙا ماڻهو به آهن سيمبر ۾. هي به سمجهن ٿا مان هنن کي جئه مالا وجهندم. ڀڳوان جي ليلا ڪيڏي نه مزيدار آ ڏسو ها نارد جي کي موهه ٿي ويو ته مان ڪام کي جيتي ورتو آ اڀيمان آيو وري اهڙو مايا ۾ ڀڳوان گهمايو ڪي ڪنيا کي ڏسي ايڏو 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 موهت ٿي ويو ڪي ڀڳوان کي چئي ٿو منهنجي هن سان شادي ٿي وڃي مان کي پنهنجو هري مک ڏيو. ڀڳوان بندر جهڙو منهن ڏئي ڇڏيو. هاڻي نارد جي کي ٿوري نه پتو آ، آئينو ته ڏسي نه ويا، سينڍ ڪڍي بڙيا ڦڻي ڪڍي ڪري سرمو وجهي ڪري ها سينڍ سرمو ته ڪري نه ويا. ويا سڌو. هاڻي شو ڀڳوان جا گڻ هسي مذاق ٿا ڪن ته ان کي لڳي ٿو منهنجي پرشنسا ٿا ڪن. هاڻي انهي وشيش ڳالهه کي ڪنهن به نه سمجهيو. ڪيول راج ڪنيا روپ ڏٺو نارد جو منهن بگاڙي ڪري ۽ ڀينڪر شرير ڏسندي ئي بندر جهڙو چهرو ڪنيا جي هردي ۾ اچي ويو غصو پيدا ٿيو. تڏهن راجڪماري سکن سان گڏ اتون انهي طرح هلي ڄڻ ڪوئي راج هنسني هلي رهي آهي. اها هاڻي ڪمل جهڙي هٿڙن ۾ جئه مالا کڻي ڪري سڀني راجائن کي ڏسندي گهمڻ لڳي، چئو هري رام. جنهن طرف نارد جيء جي روپ جي گرو ۾ ڦولي ڪري ويٺا ها، انهي سمي ته راجڪماريء انهن کي ڀلي ڪري به نه ڏٺو. انهي طرف اور نارد مني بار بار اچڪن ٿا، ٽپا ٿا ڏين، ڇٽپٽائن ٿا. ها انهن جي اها حالت ڏسي ڪري شو ڀڳوان جا گڻ وري کلن ٿا پيا، هسي مذاق ٿا ڪن. سکي سنگ لئي ڪنور تب، چل جن راج مرال. ديکت ڦرئي مهيپ سڀ، ڪر سروج جئي مال سياور رام چندر ڪي جئي جئي اماپتي مهاديو ڪي جئي جئي پون ست هنومان ڪي جئي جئي بولو ڀائي سرو سنتن ڪي جئي جئي جئي. هاڻي نارد مهاراج. بار بار ٿا ٽپو ٿا ڏين، اٿن ٿا، ڏسن ٿا ڪي ڀرمالا ته ڀائي جئه مالا منهنجي گلي ۾ پوڻ واري هئي. ڪرپالو ڀڳوان به راجا جو شرير ڌارڻ ڪري اتي اچي ويا. اها سڀ مايا ئي هلي رهي آ. ڌيان ڏجو. هاڻي سندر راجڪماري جئه مالا کڻي گهمي ٿي ۽ انهي سڀا ۾ اسان جا ڀڳوان شري هري پاڻ اچي ويٺا. ڀاڳوت ۾ ڪٿا ٻڌندا آهيو، ون وند انووند. پنهنجي ڀيڻ متر وندا کي چوندا آهن ڪي ديکو بهنا دريوڌن هي برنا ڪي جئه مالا دريوڌن جي گلي ۾ وجهجان ٺيڪ آ ڀئيا اسان جو راڄ ڪاڄ وڌندو هو هستناپور جو راجا آهي ٺيڪ آ ڀئيا ان سوچين جيئن ڀائر چون ٿا مان اونئين ڪندم ٺيڪ آ ۽ جيئن نڪتي جئه مالا کڻي ته اسان جا ڪنهيا پهچي ويا شام سندر ڀڳوان هاڻي سورج نڪري اچي ته جگنو ڪنهن کي نظر اچي. ڀڳوان ائين اننت ڪروڙن ڪامديون کان به سندر، هاڻي ڇا جو وند، ڇا جو انوند، ڇا جا دريوڌن، ڇا جا ڀائر، ويا سڀ کڏ ۾، اهڙو شام سندر ڀڳوان ڏسي ڇا نرڪ ۾ وجهڻو آ؟ ها؟ چيائين جي دريوڌن جي گلي ۾ مالا، ياد ئي نه آيو، ترنت وئي جئه مالا کڻي سري ڪرشن جي گلي ۾، جئه هو، بولو سري ورنداون. هاڻ هتي سري ڀڳوان اچي ويٺا آهن ته هاڻي ڪهڙي راجائن کي ڏسي؟ انهي راج ڪنيا اچي ڪري جو ڀڳوان کي نهاريو، چئو هري ڪرشن، هي هري، هري نارائڻ، هري گووند. بس پرسن ٿي خوش ٿي ڪري راجڪماريء ڀڳوان جي گلي ۾ جئه مالا وجهي ڇڏي، بولو سري لڪشمي نارائڻ. هلو ڀائي ٿي وئي وري سان شادي ڀڳوان جي. لڪشمي نواس ڀڳوان دلهن کي وٺي آ. سڄي راج منڊلي نراش ٿي وئي. موهه جي ڪري هاڻي مهاراج مني نارد جي جي حالت خراب. ٻڌي بگڙي وئي، خراب ٿي وئي. هاڻي راج ڪماري کي ويل ڏسي ڏاڍو. ائين پيو لڳي مانو گانٺ سي ڇوٽ ڪر مڻي گر گئي هو. انمول مڻي هجي ڪروڙن روپين جي ۽ ڪاٿي ڪري پئي اها ها ڳنڍ مون کلي وڃي ڪاٿي. تڏهن شو ڀڳوان جا گڻ اڃا اتي ويٺا اڃا انهن جي هسي مذاق نه وئي. هاڻي نارد مهاراج کي شول لڳي ويو آهي يعني راجڪماري نڪري چڪي. جئه مالا پئجي وئي ڀڳوان جي گلي ۾. ويچارا نارد جي وري ڪنوارا رهجي ويا. ۽ اهي شو ڀڳوان جا گڻ وري هسي مذاق ٿا ڪن. ڇا ٿا چون ڪي. تبهر گن بولي مسڪائي. نج مک مڪر بلو ڪهون جائي. مهاراج او منيراج ڇا ٿيو؟ ٻڌو نه سائين ٿورو چهرو ٿورو مڪر يعني آئيني ۾ ڏسو ته وڃي چئو هري ڪرشن سري گرو چرن سروج رج نج من مڪر سڌار ته ٿورو درپڻ ۾ آئيني ۾ پنهنجو سندر سوروپ نهاريو ته سائين مهاراج. ائين چئي ڪري اهي ٻئي ڊڄي ڪري ۽ ڀڄي ويا. خبرن ڀائي بيٺا هونداسين ته جئه گوپال ٿيندي. مني جل ۾ جو وڃي ڪري پنهنجو منهن ڏٺو پاڻيء ۾ مار پنهنجو روپ ڏٺئين بندر جهڙو. ها ههڙو شرير خراب هڪدم ڪروڌ چڙهي ويو. شو ڀڳوان جي انهن ٻنهي گڻن کي اتي ڪٺور شاپ ڏنئين. توهان ٻئي ڪپٽي پاپي وڃي ڪري راکس بڻجو. چئو هري رام. توهان اسان جي هسي مذاق ڪئي آ، ان جو ڦل چکيو. هاڻي وري ڪنهن سنت جي منيء جي هسي مذاق ڪجو ته پتو پوندو. هاڻي پنجين منٽي جي هسي مذاق مهاراج او راکس جو شرير ڪئي سالن جو ويچارن جي حالت خراب. هو هي نساچر جائي تم ڪپٽي پاپي دو هسون همين سو ليهه ڦل بهر هسي من ڪو سياور رام چندر ڪي جئه اماپتي مهاديو ڪي جئه پون ست هنومان ڪي جئه بولو ڀائي سرو سنتن ڪي جئه جئه جئه. هاڻي ڪجو مذاق ڪنهن سنتن جي. مني وري جل ۾ ڏٺو، وري پاڻيء ۾ ڏٺو ته هاڻي وري اصلي روپ واپس اچي ويو. چئو هري رام. ڀڳوان سدا لاء ان کي ٿوري نه بندر جو چهرو ڏنو. جيستائين ان جي مٿان مصيبت آهي ڪام جي ته بندر جهڙو چهرو وري واپس انهن جو اصلي چهرو اچي ويو. ايڏي هسي مذاق، پريم واري هس، موج واري ڪٿا به توهان ائين ٿا ٻڌو، ڄڻ ڪوئي وڏو برهم گيان ٿو هلي، آتم گيان جي ميمانسا ٿي هلي. ائين حيران ٿي ويا آهو، توهان جي چهري تي ته ايڏي چنتا ڇائجي وئي آ، ها، ڄڻ رام ۽ ڀرت مهاراج جو وڇوڙو ٿو هلي پيو. ان ڪري چوندو آهيان نه سنڌي سماج ڏاڍي پڇڙيل آهي اسان جي. ڪٿا ۾، سناتن ڌرم ۾، ڀڳوان جي سنسڪرت ۾، هندي ڀاشا ۾. چئو هري رام. هري موج واري ڪٿا آهي ڀڳتائون ڀڳوان جي. توهان ايڏو سيريس ڇو ٿي ويٺا آهيو ڀائي؟ ڇا ڪجي ڀلا ڪاڏي وڃجي؟ شري ڪرشن گووند. هاڻي ڏسو نارد مهاراج کي غصو اچي ويو. ها وري پاڻيء ۾ ڏٺم ته هاڻي اصلي چهرو حالانڪه مليو آهي ليڪن غصو نه ويو. سنتوش نه آيو انهن کي. هوٺ ڦڙڪن ٿا، من ۾ ڪروڌ ڀريل آ. ترنت ڀڳوان ڪملاپتيء وٽ ويا. ڪير هن ڪملاپتي؟ ها ڪملا يعني لڪشمي ماتا، ان جا پتي يعني نارائڻ ڀڳوان. من ۾ سوچين ٿا هاڻي وڃي ڪري يا ته شاپ ڏيندومان، شاپ نه ڏئي سگهيم ته پنهنجي جان ڏئي ڇڏيندم، پنهنجا پراڻ ڏئي ڇڏيندم. چئو هري رام. انهن جڳت ۾ منهنجي هسي مذاق ڪرائي آ، ها منهنجي مذاق اڏائي آ، دئيتن جا شترو ڀڳوان سري هري انهن کي وچ رستي ۾ ئي ملي آ، بولو لڪشمي نارائڻ ڀڳوان ڪي. ۽ انهن سان گڏ لڪشمي ماتا به هئي ۽ اها راج ڪماري به هئي، جسٽ ميرڊ، جنهن جئه مالا وڌي ڀڳوان جي گلي ۾ نه، اها به گڏ هئي، لڪشمي ماتا به گڏ هئي. هاڻي جنهن تي سوچيو ڪلپنا ڪيو غصو آ ڪروڌ چڙهيل آ. اهي آئون اچي ڪري مٺڙي مٺڙي پياري پياري واڻيء ۾ اهي نارائڻ ڀڳوان چون اري مني اهو ڪاڏي تان اهو پريشان ٿا نظر اچو ڪجھ توهان وياڪل ٿي ڪري ڪاڏي ٿا وڃو ڄڻ ڀڳوان کي پتو ئي ناهي ته هنن کي ٽينشن ڇا جي آ. ها ڇا جي ڪري ويچارا رت ٿيا آهن نارد مهاراج سروانتريامي ڀڳوان کي ڄڻ پتو ئي ناهي اهي به هسي مذاق ٿا ڪن ڇا ٿا چون. مٺا وچنن ۾ غصو نه ٿا ڪن. چئو هري رام. نارد جي غصي ۾ هليا آهن. وڃي شاپ ڏيندومان يا پراڻ ڏئي ڇڏيندم. منهنجي بيعزتي ڪرائي اٿئون. هاڻي ملي وئي لڪشمي ماتا سان گڏ راجڪماري نارائڻ ڀڳوان ۽ مٺا وچن ٿا چون. بولي مڌر بچن سر سائين. من ڪهن چلي بڪل ڪي نائين. ڏسو هتي سائين شبد آيو اٿو سائين. سر سائين، ديوتائن جا مني، سائين يعني سنت مهاتما به ٿيندو آهي. سنت بچن اپجاتي ڪروڌا. مايا بس نه رها من بوڌا. ديوتائن جا سوامي ڀڳوان مٺي واڻي ۾ چون ٿا، هي مني، اهو پريشان ٿي ڪري ڀلا ڪاڏي ٿا وڃو وياڪل ٿي ڪري؟ اهي شبد ٻڌندي ئي نارد جيء کي ڏاڍو ڪروڌ آيو. هڪ ته پاڻ منهنجي حالت خراب ڪئي اٿئون، هوٺ ڦڻڪڻ لڳا، وري چون ٿا ائين دکي ٿي ڪاڏي ٿا وڃو؟ هه! مايا جي وش ٿي آ نارد جي، هاڻي من ۾ گيان نه رهيو، چيتنا نه رهي، ڪي منهنجا مالڪ آهن، سوامين، اننت لوڪن جا جگديشور آهن، اري! هي منهنجا اشٽ آهن. مني غصي ۾ اچي ويا. ۽ ڇا چوڻ لڳا، ڌيان ڏئي ٻڌ ڀائي، چئو هري رام. نارد جي چون ٿا، تون ٻين جي سمپتي نٿو ڏسي سگهين، آپ مون تم تي اچي آ، ترنت. ها، آپ مون اچي آ، توهان مون تون تي اچي آ. تون ٻين جي خوشي نٿو ڏسي سگهين، ٻين جي سمپتي. توکي ڏاڍي جلن آ، توکي ته ڪپٽ ڏاڍو ڀريل آ. ياد ڪر جڏهن سمدر منٿن ٿيو نه، ويچاري ڀولي بابا شنڪر ڀڳوان کي زهر پياري تون ئي ته بانولو ڪري ڇڏيو. هاڻي ٻڌايو. چئو هري رام. آئون ديوتائن کي پريرت ڪري تون شنڪر ڀڳوان کي زهر پياريو. اسرن کي تون شراب پياري مديرا ۽ شنڪر ڀڳوان کي زهر ماتا کڻي وتئي. ۽ سندر ڪوستب مڻي پاڻ کڻي ورتئي. تون ڏاڍو ڌوکي باز آن. رام رام رام. مطلبي آن، سدا ڪپٽ جو ويوهار ڪندو آن. تون پرم سوتنتر آهين نه، آزاد آن، سر تي ته ڪوئي اٿئي ڪو نه. ان ڪري جيڪو من ۾ اچي بس سٺو لڳي، اهو ئي تون ڪندو آن. ڀلي کي برو، بري کي ڀلو ڪري ڇڏيندو آن. تنهنجي دل ۾ نه خوشي آ، نه غم آ، نه هرش نه وشاد. سڀن کي ٺڳي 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 هاڻي بس پڪو ٿي ويو آن. ڏاڍو بي خوف ٿي ويو آن، نڊر ٿي ويو آن. انهي ڪري توکي ٺڳي ڪرڻ ۾، ٺڳڻ جي ڪم ۾ سدا اتساهه ڀريل پيو هوندو آ. شڀ اشڀ ڪرم توکي رڪاوٽ نه وجهندا آهن. هن مهل تائين تون ڪنهن کي ڀلا ٺيڪ نه ڪيو آ. هن مهل تائين توکي ڪنهن ٺيڪ نه ڪيو آ، ڀڳوان کي ٿا چون نارد جي. هاڻي تون سٺي گهر تون پنگو ورتو آ، ڀڳوان کي ٿا چون، اب ڪي تم ني اڇي گهر بينا ديا هي، ڪي مون سان تون کونسيو آ، هاڻي مون سان هسي مذاق ڪئي اٿئي، هاڻي مان زبردست آدميء سان ڀڳوان تون هاڻي ڇيڙ ڇاڙ ڪئي آ، پنگو ورتو آ، هاڻي پنهنجي ڪيي جو ڦل ضرور چکيندين. جنهن شرير کي ڌارڻ ڪري تون مون کي ٺڳيو آ، تون به اهو ئي شرير ڌارڻ شاپ آ. تون اسان جو روپ بندر جهڙو ڪري ڇڏيو، ان سان بندر ئي تنهنجي سهائتا ڪندا. مان جنهن استريء کي چاهيندو هوم، ان سان منهنجو وڇوڙو ڪرائي تون منهنجو ڏاڍو برو ڪيو آ. ان سان تون به استريء جي وڇوڙي ۾ دکي ٿيندين، روئندين. شاپ کي سر تي چڙهائي هردي ۾ پرسن ٿي ڪري ڀڳوان شري نارد جي مهاراج کي وينتي ڪئي، ڪرپا نڌان! تڏهن ڀڳوان پنهنجي مايا جي پرٻلتا کيچي ورتي، يعني پنهنجي مايا غائب ڪري ڇڏي. چئو هري رام. نارد جي غصو ڪري ٿا چون. پرم سوتنتر نه سر پر ڪوئي، ڀاوهي من ڪرو تم سوئي. ڀلي مند مندهي ڀل ڪرهون، بسمئي هرش نهين ڪڇ ڌرهون. ڊهڪ ڊهڪ پر چيهون سڀ ڪاهو، اتي اسنڪ من سدا اڇاهو. ڪرم سڀا سڀ تمهين نه باڌا، اب لڳ تمهين نه ڪاهون ساڌا. اب لڳ تمهين نه ڪاهون ساڌا، ڀلي ڀون اب باء نه دينها، پاوهون گي ڦل آپن ڪينا. ونچهون موهه جون ڌر ديها، سوئي تن ڌرهون شاپ. بنچي هون موهج، بنچي هون موهي جون ڌر ديها، سوئي تن ڌرئون شراپ مم ايها. ڪب آڪرتي تم ڪين هماري، ڪريهين ڪيس سهاء تمهاري. مم اپڪار ڪينه تم ڀاري، نار برهه تم هو بدکاري. ناري برهه تم هو بدکاري. شراپ سيس ڌر هرشينهن، پرڀو بهو بنتي ڪينهن. نج مايا ڪي پربلتا، ڪرش ڪرپا نڌي لين. سياور رامچندر ڪي جئي، اماپتي مهاديو ڪي جئي. پون ست هنومان ڪي جئي. بولو ڀائي سرو سنتن ڪي جئي. اهڙا اکر نارد جي مهاراج ڳالهايا جڏهن ڀڳوان غصو نه ڪيو. ڀڳوان مٺي مٺي مسڪان سان پوء به نارد جي کي نماڻي ويجهو ڀڳوان پنهنجي مايا هرڻ ڪئي. هري رام. پوء ته چمتڪار ٿي ويو. جيئن ڀڳوان پنهنجي مايا هٽائي، نه اتي هئي لڪشمي ماتا نه راج ڪماري. ڪوئي به نه هيو، سڀ غائب، نارد جي ۽ نارائڻ جي. ها، هي ڪاڏي هلي آ؟ ڇا هيو؟ هي ڇا ٿي ويو؟ مني ڀئڀيت ٿي ويو، ڏاڍو ڊڄي ويو. سري هريء جا چرڻ پڪڙي ورتئين، پرڀو! هي شرڻاگت جي دکن کي هرڻ وارا، تراهي مام، پاهي مام، منهنجي رڪشا ڪيو. پرنتا رتي هر نام، منهنجا دک دور ڪيو، پرڀو مون کي بچائي وٺو. هي ڪرپالو، منهنجو شاپ ڪوڙو ٿي وڃي. ڇو جو سمجهي آ هيء مايا هئي. تان دينن تي ديا ڪرڻ وارا آهيو پرڀو. دين بنڌو ديناناٿ ڀڳوان چيو، اهو سڀ منهنجي اڇا سان ئي ٿيو آ. مم اڇا ڪهه دين ديالا. منيء چيو، مان توهان کي انيڪ کوٽا وچن ڳالهايا آهن، هاڻي وري آپ ۾ توهان ۾ اچي آ. مان توهان کي ڏاڍا کوٽا وچن ڳالهايا آهن، منهنجا پاپ ڪيئن مٽندا؟ ڀڳوان چيو ته شنڪر ڀڳوان جو شتنام جو جپ ڪر. شو ڀڳوان جا سو نالا جپ، ڪيرتن ڪر. راميشوراء، گوريشوراء، ننديشوراء، ڪاليشوراء، مهاڪاليشوراء، اکليشوراء، سريشوراء، ديويشوراء، ڀونيشوراء، ڊمرو ڌراء، گڻپتي ڪارتيڪي، ماتا پتاء، اما پتي، ترلوچناء، آدي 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 سو نالا کڻ شو ڀڳوان جا کڻندو رهو بس توهان جو سڀ دک دور ٿي ويندو. ڏسو پنهنجو ڀڄن ڪرڻ لاء نه چيو. جبڪه نارد جي ڏينهن رات نارائڻ نارائڻ ڪندا رهندا آهن. چون ٿا نه شو شت نام کڻو. شو ڀڳوان جا شت نام ڳايو اچارڻ ڪيو. توهان کي ترنت هردي ۾ شانتي ٿيندي. ڇو جو شوجيء جي سمان مون کي ڪوئي پيارو ناهي. ان وشواس کي ڀلي ڪري به نه ڇڏجو. ڪو نهين سو سمان پريه موري. ڪو ناهي سو سمان پريه موري. اس پرتيت تجهون جهن ڀوري. اس پرتيت تجهون جهن ڀوري. جيهي پر ڪرپا نه ڪرهين پراري. جيهي پر ڪرپا نه ڪرهين پراري. سو نه پاو مني ڀڳت هماري. سو نه پاو مني ڀڳت هماري. رام شري رام. شري رام شري رام. انمول وچن، ڀڳوان نارائڻ چون ٿا، جيڪو ڀڳوان شنڪر جي ڪرپا نه پائيندو، جنهن تي ڀولي بابا جي آشرواد نه ٿيندي، اهو منهنجي ڀڳتي نه پائي سگهندو. ان ڪري گوپال جو ڀڄن ڪرڻ وارا، راڌا رانيء کي پائڻ وارا، پهريون شنڪر ڀڳوان کي راضي ڪيو، انهن کي پرارٿنا ڪري وردان گهرو ته اسان کي يگل سرڪار جي اننيه پريما ڀڳتي ملي، پرڀو ڀڳتي ملي، اهڙي ڪرپا ٿئي، ڀولي بابا اسان تي راضي ٿيو. ڏاڍا سيڌا سادا ڀولا ڀالا سرل ڀڳوان آهن، ڏاڍو جلدي راضي ٿي ويندا آهن. اري ائين ئي راضي ٿي ويندا آهن، جيڪي رام ڪرشن ڀڳوان جي طرف هلندا آهن ته انهن تي ائين ئي راضي ٿي ويندا آهن. پرچيتاگڻ کي ته پاڻ ئي بنا چوڻ جي اچي ڪري درشن ڏئي ڇڏيو. بولو آشوتوش ڀڳوان ڪي. ڀڳوان چون ٿا چنتا نه ڪيو نارد جي. شو جيء جو ڀڄن ڪيو توهان جا دکڙا مٽي ويندا. جيڪو شو جيء جي ڀڳتي ڪندو آ ان کي منهنجي ڀڳتي ملندي آ. جنهن تي شو جي ڪرپا نه ڪندا آهن اهو منهنجي ڀڳتي نه پائيندو آ. هردي ۾ اهڙو نشچي ڪري هاڻي ڌرتيء تي گهمو بڙيا. هاڻي منهنجي مايا توهان جي سامهون نه ايندي. هي ڏسو بنا چوڻ جي هي پرسٿتي سميڪ يعني جهڙي حالات هئي تهڙو ڀڳوان وردان بنا گهرڻ جي ڏنو. هن مهل نارد مهاراج انهي هوش ۾ به ڪونهن ڪي مان وردان گهران. ويچارا ڀڳوان جي مايا ڏسي ڪري ڏاڍو حيران پريشان ٿي ويا. وري ڀڳوان جو اپمان انهن جو ڪنڊو لڳل آ انهن جي دل ۾. تڏهن چون ٿا پيا ڪي مني هاڻي منهنجي مايا توهان جي سامهون به نه ايندي. هري رام! جاڳو ٿا ڪي صبح جي ننڊ پوري ٿا ڪيو. صبح جو به ايندا آهيو نه ڪٿا ۾. ڪيترا ماڻهو آيا آهن صبح جو ڪٿا ۾ ائين ڪري هٿ ته مٿي ڪيو. واھ ڀائي واھ اري واھ واھ ها ڪجھ ماڻهو نه آيا آهن ڀائي لڳ ڀڳ سڀ آيا آهن 95% آيا آهن ڪوئي ته مجبوري رهي هوندي نه انهن جي جيڪي نه آيا آهن صبح جو نه ائين ڪوئي بي وفا ٿوري ٿيندو آهي چئو هري ڪرشن هي هري سيتارام، راڌي شيام، هري نارائڻ، راڌي شيام، سيتارام، گوري شنڪر، هر هر مهاديو. ڪئي طرح سان ڀڳوان مني مهاراج کي سمجهائي ٻجهائي دلاسو ڏئي ڪري ڀڳوان ٿيا انتر ڌان. هاڻي ويا نارد جي ڀڳوان سري رامچندر جي گڻن جا گيت ڳائيندا برهم لوڪ ڏي هليا. بهوبڌ منهه پربوڌ پرڀو تب ڀئي انتر ڌان. ستيه لوڪ نارد چلي ڪرت رام گن گان سياور رامچندر ڪي جي اماپتي مهاديو ڪي جي پون ست هنومان ڪي جي بولو ڀائي سرو سنتن ڪي جي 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 جي. سري رام جي رام جي جي رام. سري رام جي رام جي جي رام. جي رام. سري رام جي رام جي جي رام. شري رام جي رام جي جي رام. श्री कृष्ण गोविंद हरे मुरारी, हे नाथ गोपाल दामोदर दीन दयाल दुख भंजन पूरन कृपा। श्री कृष्ण गोविंद हरे मुरारी, हे नाथ नारायण वासुदेव। ताली दो। ओम ओम सिया राम जय जय राम, राम जय जय सिया राम। सिया राम जय जय राम, सिया राम जय जय सिया राम। सिया राम जय जय राम, सिया राम जय जय सिया राम। सिया राम जय जय राम, सिया राम जय जय सिया राम। सिया राम जय जय राम, सिया राम जय जय सिया राम। सिया राम जय जय राम, सिया राम जय जय सिया राम। सिया राम जय जय राम, सिया राम जय जय सिया राम। सिया राम जय जय राम, सिया राम जय जय सिया राम। बोलो सिया राम जय जय राम, सिया राम जय जय सिया। हे सिया राम जय जय राम, सिया राम जय जय सिया राम। सिया राम जय जय राम, सिया राम जय जय सिया राम। हाँ सिया राम जय जय राम, सिया राम जय जय सिया राम। हे राम हे राम, हे राम हे राम, सिया राम जय जय राम, सिया राम जय जय राम। सिया राम जय जय राम, सिया राम जय जय राम। सिया राम जय जय राम, सिया राम जय जय सिया राम। हाँ सिया राम जय जय राम, सिया राम जय जय सिया राम। तू ही माता तू ही पिता है, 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 तू ही तो है राधा का श्याम। हे राम हे राम, हे राम हे राम, जग में साचो तेरो नाम। हे राम हे राम, हे राम हे राम। सिया राम जय जय राम, सिया राम जय जय सिया राम। सिया राम जय जय राम, सिया राम जय जय सिया राम। सिया राम जय जय राम, सिया राम जय जय सिया राम। सिया राम जय जय राम, सिया राम जय जय सिया राम, सिया राम जय जय राम, सिया राम जय जय गाओ। राम, सिया राम जय जय राम, सिया राम जय जय सिया राम, सिया राम जय जय राम, सिया राम जय जय सिया राम, सिया राम जय जय राम, सिया राम जय जय सिया राम, बोलो सिया राम जय जय राम, सिया राम जय जय सिया राम, हे सिया राम जय जय राम, सिया राम जय जय सिया राम, सिया राम जय जय राम, सिया राम जय जय सिया राम, सिया राम जय जय राम, सिया राम जय जय सिया राम, सिया राम जय जय राम, सिया राम जय जय सिया गाओ। सिया राम जय जय राम, सिया राम जय जय सिया राम, बोलो सिया राम जय जय राम, सिया राम जय जय सिया राम, सिया राम जय जय राम, सिया राम जय जय सिया राम, सिया राम जय जय राम, सिया राम जय जय सिया राम, हे राम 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 सीता राम सीता राम, राम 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 सीता राम सीता राम, जय राम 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 सीता राम सीता राम, बोलो राम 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 सीता राम सीता राम, हे राधे राधे श्याम बोलो राधे राधे श्याम, राधे राधे श्याम बोलो राधे राधे श्याम, ओ प्यारे सीता सीता राम बोलो सीता सीता राम, बोलो सीता सीता राम बोलो सीता सीता राम, सीता सीता राम बोलो सीता सीता राम, सीता सीता राम बोलो सीता सीता राम, प्यारे सीता सीता राम बोलो सीता सीता राम, हाँ सीता सीता राम बोलो सीता सीता राम, हे राधे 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 कृष्ण राधे कृष्ण राधे कृष्ण राधे राधे कृष्ण राधे कृष्ण राधे कृष्ण राधे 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 कृष्ण राधे कृष्ण राधे कृष्ण राधे राधे राधे। जय श्री कृष्ण। श्री रामचंद्र कृपालु भज मन हरण भव भय दारुणम नव कंज लोचन कंज मुख कर कंज पद कंजारुण कंदर्प अगणित अमित छवि नव नीर नीरज सुंदर पट पीत मानव तरित रुचि शुचि नक सुतावर भज दीन बंधु दिनेश दानव दैत्य वंश निकंदनम रघुनंद आनंद चंद कौशल चंद दशरथ नंदनम सिर मुकुट कुंडल तिलक जाल उदारु अंग विभूषणम आजान भुज शर चापधर संग्राम जित कर दूषणम इति वदति तुलसीदास शंकर शेष मुनि मन रंजनम मम हृदय कंज निवास कुरु का माधि खल दल कंजनम मन जाहि राचयो मिलहि सोवर सहज सुंदर सावरो करुणा निधान सुजान सीलो सनेहु जानत रावरो। एहि भांति गौरी असीस सुनि सिया सहित हिय तुलसी भवानी पूज पुनि पुनि मुदित मन मंदिर चलनी। जय श्री कृष्ण। जान गौरी अनुकूल सिय हिय हर्ष न जाय कही। मंजुल मंगल मूल बाम अंग फर्क न लगे। ताड़ियूं वॼायो निरंकारीअ ते। वाह वाह, सियावर रामचंद्र की। केॾी सुंदर स्तुति तव्हांखे ॿुधायूं यादि करे। इन्हनि गोपी गीत बि तव्हांखे ॿुधाया आहिनि यादि करे। पोइ वरी लेपो लॻंदो थो वञे, अलॻि ॻाल्हि आहे। पंज यादि करे वरी पंज पोयूं भुलिजी थी वञनि पियूं, वरी यादि कराईंदासीं हिननि खे, ॿुधाईंदियूं। ख़ूब भाॻनि वारियूं नियाणियूं निमाणियूं ॿई कुल सुहेला कनि, भॻवान जी ख़ूब कृपा थिए। बोलो सियावर राम जय श्री।